السلام علیکم ویورز، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اللہ مولا سلامت رکھے سارے دوستاں کوں۔ ویورز، سویر سویر the time ہے، نماز پڑھ کے ویلے ہیں تے پکھی رکھی پئے مشکی تتر۔ ݙیہدے پئے سو، اساں آکھے چلو لالا ایں نال کوئی شغل لاؤں سویر نال۔ بولا، شاباش۔ اے ساݙے آکھے تے ایویں الویندے جیویں پتر الویندے۔ اساں آکھے سویر سویر نال چلو ایکوں کوئی کرا گھنوں، سردی ہے، سویر نال کجھ پالا گھٹ ہوندے، ول ݙینہہ دا ول کوہیڑ لہݨ پئے ویندی ہے۔ تے ویورز، شفقت کیتی کرو تساں، اپݨا جیڑھا تہاݙے بھرا the channel ہے گجرات والا کھوکھر کوں سبسکرائب کرو، دوستیں کوں وی سینڈ کرو کہ ایکوں سبسکرائب کرن تے لائک we کرن تے شیئر وی کرن۔ شاباش۔ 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 ویور ݙیہدے پئے سو مشکی ساݙا الویندا کھڑے۔ بولے۔ اے ساݙے کھوہ دا موسم ہے سئیں۔ اے ماحول ہے سئیں ساݙے کھوہ دا۔ بولے، توں ٻول پتر اے۔ بولے، شاباش۔ اے ویورز مالٹے، تھوڑے شام پچھلی ویڈیو چ راہی پئے ہیں اڳے۔ اے کجھ چند ہک ٻوٹے، چلو ٻالیں واسطے امرود ہن۔ شاباش۔ شاباش۔ ویورز، کیویں لڳے ساݙا تتر؟ کوئی سبسکرائب تے لائک we مریسو ایکوں۔ ٻولو، شاباش۔ اسمان دا موسم اے ہی وے سئیں۔